سلام، واش راكم؟ ان شاء الله تكونوا كامل بخير وكامل بصحة جيدة يا ربي. ان شاء الله كما وعدتكم راني جيتكم فيديو جديد للتسوق الاسبوعي. هنا ما صورت لكمش كاع من الاول، راني كي نزلت من الترامواي باش بديت نصور. كما راكم تشوفوا نزلت في نفس المحطة اللي رحت ليها المرة اللي فاتت، لانه كي نحب نصور راني نجي هنايا لاخاطرش نلقاها خاوية، ما نروحش البلايص اللي يكونوا فيهم الغاشي بزاف هكا باش نصيب راحتي. الصباح صبحت مغيمه شوية كانت déjà تشتي ومن بعد حبست. donc كيما راكم تشوفوا هنا الحالة راهي خاوية. اليوم 24 ديسمبر، كامل les supérettes والحوانت و les boutiques كامل يقفلوا مع الوحدة الزوج، ما على باليش، المهم يخدموا نص نهار، عندهم الكريسماس تاعهم ولا ما على باليش ال Weihnachten كما يقولوا، يحتفلوا به اليوم من العشية للغدوه. donc ما فهمتش في دو صوالح. هنايا جيت مع الطريق، الحالة ال climat راهي شابه، قلت نصور لكم لقطات لانه ديما ديما البرد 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 البرد، ما نقدرش نخرج يديا. اليوم الحالة دافيه 12 درجه بالنسبة لالمانيا، هنايا راه الدفا. donc راح نديكم معايا ال supérette، كما وعدتكم المرة اللي فاتت راح نروحوا ليدل، راح تشوفوها معايا. donc هنايا راني نتمشى في الطريق ونهضر وحدي كلمة مهبوله في الفيديو. رانا وصلنا لل supérette، كما راكم تشوفوا هذه اسمها ليدل، وكما قلنا المرة اللي فاتت مقابلتها الكوفلاند اللي رحت ليها المرة اللي فاتت. donc صراحة هذه ما عجبتنيش بزاف لانها اولا صغيرة وما فيهاش كامل les choix واش تحبي كيما الاولى اللي رحنا ليها. وهنا راح ندي ال chariot تاعي، مزية ما صبتهمش راكب لاصق السلسلة، مركبين السلسلة. donc كنت تسيبوه لاصق لازم تحطي pièce فيه تاع 1 اورو ولا 50 سنت باش تتقلع السلسلة وتديه. donc ومن بعد كي تكملي تعاودي ترجعيه راح ترجع لك هذيك ال pièce اللي حطيتيها 1 اورو ولا 50 اورو. هنايا راني داخله لل supérette كما راكم تشوفوا، مش معمره بزاف، même المنتوجات ماهمش شغل ترفدوا، ماهمش حاطين، لانه اليوم عندهم عيد من المساء يقفلوا كامل les boutiques و les supérettes كما قلت لكم. voilà الناس كامل درت حسابها وتسوقت في الاسبوع ولا تسوقت البارح. اليوم راهم باقيين شوية برك كي حالتي اللي ما كانش عندهم الوقت وجاو يقضيو. voilà هنايا ماهمش تاني دايرين عروضات بزاف، غير شوية برك. كيما هنايا راهم دايرين على الكيوي دايرين له تخفيض، اما اسعار باقي الفواكه والخضروات تقريبا ما كانش تخفيضات عليهم. donc انايا كيما برك وعدتكم اني جيت لي، sinon كون رحت للاول اللي رحت ليه الكوفلاند. هنايا فتنا من جهة الخضار، شريت ال banane. هنايا شوفوا الميزان تاعهم، حتى الميزان وعادي كيما الميزانات تاعنا. donc كيما راكم تشوفوا هنايا هذه جهة الخضروات. سمحوا لي برك على التصوير لانه شوية كانوا الغاشي ما نحبش نصورهم. donc تاني راني نصور غير ورافدته بيديا، ما عنديش مازال ما شريتش صوالح التصوير هذاك ال fixateur المهم. donc استحملوا معايا الفيديوهات كيما هكا بلا ما نشري معدات التصوير ان شاء الله، ونبدا ندير لكم فيديوهات ملاح. شوفوا هنايا الخضرة، تقريبا انايا شريت في وسط الاسبوع شريت البطاطا، donc ما راحش نشري البطاطا هذه المرة لانه كل ما تكونش البطاطا في البيت شغل نحس باللي خاصني 100 حاجة. وال betterave انا هذا واش نحب ال betterave، شريته هذه المرة شريته bio. راكم تشوفوا شريت الدنجاله هنا بلا ما ننساو la liste تاعي اللي كتبتها واش يخصني. donc دائما تقريبا ندير على la liste وخطرات نزيد حاجة زوج كي نكون نسيتها ما كتبتهاش. وهنا جينا من جهة الحلويات، الحلوات، الحلوى والشوكولاتات. donc ماهمش ثاني دايرين عليهم ولا تخفيض عكس les supérettes الاخرين، ما على باليش علاه. راهم دايرين صح على القهوة، القهوة راهم دايرين عليها تخفيضات بالبزاف. donc انا عندي ما راحش نشري هذه المرة، نخلي حتى الاسبوع الجاي ان شاء الله وندخلها في المشتريات الشهرية كما قالت لي ماما toujours كي تهضر معايا تقول لك ديري مشتريات. الشهرية وحدها والاسبوعيه وحدها. donc راح نخلي القهوة والسكر والاومو هذوك حتى نشري المشتريات الشهرية ان شاء الله ون partager معاكم. وهنا جينا من الجهات تاع الخبز، انواع الخبز كيما الهامبرغر، ال Brötchen هذوك الصغيرات، les mini baguettes تاع خبز التورتيلا، les toasts، الخبز النصف الطايب وتعاودي تديه طيبيه ما يشدكش الوقت. شوفوا هادو الخبيزات عجبوني شحال شابين، بالفارينه ولا بالسميد ما على بالش ما شريتهمش. وهذا مسمينه ال bio، ما على بالهمش بلي حنا عندنا هذا يعيطوا له الخمير على ما اظن، normalement دايرين بخبز الشعير، تاع الشعير. donc هنايا كيما كنتم تشوفوا هذا هو الخبز اللي تشريه ومن بعد طيبيه لاخاطرش راه طايب نصف الطياب. انا ما نشريش الخبز، donc راح نشري غير التوست. شريت هذه المرة من الحجم الكبير. voilà، انا نشري الفارينه ونعجن في البيت هكا احسن. وهنا جينا من جهة ال Bäckerei، المخبزات تاعهم اللي يحطوا fraîche، يحطوا كلش جديد. donc لقيتها خاوية ولقيتهم يعمروا فيها هذاك وين. Voilà، هذه الجهة يحطوا فيها اللي راهم دايرين تخفيضات، وهذه الجهة تاع المملحات، يعني الخبز تاعهم الالماني ما على بالش. وهذا الخبز الكبير كي تشريه ما على بالش شحال فيه من كيلو، كاين هذه الماشينه اللي تدخلي فيها وراح يقطعهم لك كما راكم تشوفوا. وهنايا نجو من جهة اللحوم والاسماك. هنا راهم دايرين الكروفات، كلش congelé هنايا، كروفات حتى الحوت هذاك ما على بالش واش هو. وهنا هذا هو الخوخو تاعهم، عافانا لحم الخوخو. المهم كاين الدواجن، انا ما نشريش كامل الدجاج كما قلت لكم منا واللحم، تنشري من عند محل عربي. شوفوا هذا ال côté تاع الصلصات والمصبرات. هنا راني نصور لكم بعض واش كاين واش ما كاين. شوفوا هذه وينايا اللي يديروها الصينيين ولا اليابانيين، عجينه ومحشيه ويفوروها ولا ما على بالش ولا يغلوها وياكلوها. راني متمنيه نجربها mais مازال ان شاء الله نجربها ونقول لكم رايي فيها. هذه ال côté تاع الفرامج، كامل انواع الفرامج تلقاوهم هنايا. الكاشير تاعهم يكون بزاف، الكاشير تاعهم يكون مصنوع من لحم الخوخو واللي هو الخنزير. مصباح وانا نقول لكم خوخو mais هذاك الخنزير. هنايا كاين البيتزا pâte هذيك تاع الفيلو، هذا نظن كيما ما على باليش نسيت واش هو. Donc هذيك البيتزا نص طياب ما عليك تجيبيها وتكملي لها الطياب تاعها. وهنايا الحليب، دائما نشري نوع نقول المرة الجاية نشري كيما هذا وهنايا وننسى واش شريت، donc اللي نسيبو قدامي اني نجيبو. وهنايا هادو الخبز ال congelé، البيتزا كذلك. وجينا من جهة المشروبات الغازية والعصائر. هذه المرة ثاني راح نشري عصير لأنه هلكني الغاز. جينا من جهة الكاطو، راح نشري هذه المرة ثاني كاطو. المرة اللي فاتت ما شريتش كاطو، ما صورتش معاكم الأسبوع اللي فات، donc صنحت في البيت. هذه المرة قلت نشري أحسن وأحسن لي من ناحية السعر ومن ناحية التعب وصداع، éviter صداع الراس. هنايا راح نشري الفارينة، حوست على النوع اللي مداري نخدم به وتجي المطلوع تاعو مليحة وهشيشة، mais ما لقيتش هنايا، donc شريت نوع آخر اللي هو خاص بالكاطو المسكوتشات. خدمت بها مرة و ما عجبتنيش، mais ما لقيتش، ما عنديش كيفاش ندير، راح نشري وخلاص. شوفوا البيض هذا يدير 2.29، هذا من شغل دايرينو aus واحد البلاد، من واحد البلاد مدينة هنا مصنوعة، جاي هذاك الأحمر، وهذا 1.99 تانيك من بلاد أخرى جاي منها، donc أبيض. راح أنا شريت هذاك الأرخص فيهم الأبيض عادي لاخاطرش كيف كيف. وهنا جينا في الجهة ال cosmétique، شريت هذه lingettes. وهذاك ستيلو اللي راه في يدي هذاك ن cocher على واش شريت في ديك الورقة اللي كنت كاتبتها. Voilà، هنايا راني قضيت كملت، زدت شريت حبه شوفلار كي جيت خارجه صبتو قدامي جبتو. هنايا جيت راح نخلص بالزربه parce que كانوا الناس من مورايا، ما صورتش كيما مداري. Voilà، هذا هو ال ticket تاعك، يديروا لك كلش، كل حاجة شريتيها والسعر تاعها. وهذا ال panier الخاص بهذه ال supérette. خملت المشتريات تاعي في ال panier، درتهم في ال chariot، راح نرجع ال chariot لبلاصتو. شوفوا الحالة راهي مغيمه زادت اكثر، راح تشتي. كما راكم تشوفوا هنايا راح نحط ال chariot في بلاصتو وتبدا معاناتي للطريق باش نلحق على الترامواي. من حسن الحظ خرجت بكري وقعدت نستنى في هذه المحطة، كان مازال باقي له قريب 10 دقائق باش يوصل. هذا قطار تاع مدينة، ترامواي تاع مدينة اخرى. voilà، بدات هنايا الحالة بدات تشتي، بدات تطيح النو خفيفة. وكي وصلت قريب للدار بدات النو دايرة حاله مزية، كنت دايرة ال parapluie معايا. donc ما بقى عليا غير نقول لكم سلام.